رفتی و تمام دنیا رو سر من میشه آوار. عزیز خوب و مهربونم پناه من، خدا نگهدار. دل شب یادت کرده، دل میداد به سرم مانده صدای تو. غم تو حس عجیبی به گلو، بغض غریبی به سرم، خاطره های تو. Mən öz haqqımda ki Allah bizim ölümümüzü şəhadət edər rahı Xudavənd mütəal qərar versin.